استفلالي قص أماريت كونتات أيرن كبابن زلوا إثيوبيا بزحات عاليتات زراعتن فرامرن نمزرعن نمتكالن متشوسيا يكون بر إزخول هافت زحازت هاجر حزبا بدخنتن دركن زلل خوينو زبانات حالي فيو أفتحت مدرن لعل مدرن استفلاليو تفتراون سبسر حافتتاتن زورننت كندما دخنت ملاليئة زقبرت حاجر تاريخان مغيار حزبا مريتان حافت مايان كمون كبابيان بموداد دخنت نبريان مقبارن زنبرا حماق شمن مثل مغيار طلب حزبا بمملا وحسنا مقبين مرققاز بوليس حانزيصا قعزو كابت تجمر تصاني حلا إثيوبيا زلوا مريت حافت ماين كونتات عيرن نابربحا بموعل 85 مئتاو زخون حزبي زم حادرلو زفر حرشا بمزمان مأجر حزبن هاجرن مقبار يسالت زلو سراحون كاب اوان معبالتات يرئلو ببخبابيو تبل زناب أبربحان خطوعلن مريتو تصمو كي حادر ككم كبابيون كونتات عيرن زمتشو زراتي أحملت قدنا فرامرة بحافشا قومت زخانون زيك قومت تخلتاتن بمتكال نابر حزبكم محايش زقبر زلو زعرون بستوارد من قدي يسالت اللو أتو حزروبا بمرابو اندحالفة مريتو عارقو كاب قدنون كراوون كرخوم فلفل أتوتو كخانو زخولو تخلتاتن فرامرن برحو يمعجز نبر حزبي عبز اوان مريتون مايون مسارت هوتو مخانون بمردا نابرقو مسرحت مسنو اتحاحيزو تخلتاتون زرعتون ككنخن كخسكس يوعل نابرؤون بقو يمزن هيوتو يمرح محبراون قد أباون عقمتاتو يعبي بفلاي أوان حاجاي بمسنو كل معزخ المريتن حافت ماين زلوهم كبابتات بستفلاليو زراتي أحملت قدنان فرامرن بمشفان نابر حرستوت كلوات بقبيلو أعبيت حاجر زهلوهم قدك عزز استفلاليو نطفتات موغان كاب تجمر صاني حالا إثيوبيا عمل حاجر سرحت مسنو حاجاي تقبراو بمقبر ببخباب إزولو حافتي نابر بحان موعال استجمرو من قسقاسات بمتنخار أتوت نمدنفاع فلويت أما تتغيرلو يسرح كم زلون كاب اوان ناب اوان من محياشات يرئي مهلاون كام مينيستر حرشا زترخبه حابريتا يملكت نقابنت أبقل التشحن كلتان عامة مرات بمسنوز لم عمريت حادم إتن 27 شحن كلتان 246 هكتار مريت نيرو أتقصري ببركة هاجر بمسنو كلمع كاب زخل مريت كلتنت بخلتة مئتاوي طرح مخانو يرئي أحاز كاب اوان انداوسخة سرحت لمعات مسنوون اتتو اندا زايده ابتعود زساتف قصر حزبون انداوسخة ابزحشه بركي كاب زركبون كمينستر حرشا زترخبه حبريتا يرد إثيوبيا زلو عقمي بمولو نابربحا بزي موعلان وحسنا مقب مرققاز بزي مخالان نعمتات بركت زبل شرف وصاي بموصا سرناي كاب دقه كتأتو صاني حيا كاب قروا اوان نزاغن منغستي نتزفر بزهاو لعل طمتا نسرناي مچو ابزخونو كبابتات بصفحات نمفراي مسنو حاجاي فوليت امتا توحيبو يسرحلو
بزي دما إثيوبيا سرناي كوزاي كمتهو نابل أخنت كتسجاجر كمتقل زرقيو سراحتي يسالت اللوم أوان كرمتي بزناب أوان حاجاي بمسنو زتفلاليو زرقاتتات بمزرائن أحملت جدنا تخلتاتن فرمرن بمتكالن نابروك غير كم زخيل استرد حارستاي بفلاي بمنجستون فلويت أمتى توهيبو يسرحلو زلو لمعات مسنو سرناي زركبو متأن فرياتن بمرداء زحشة فريات نمركاب أبك أربو زوح زرباتات نابرب حانموعال ليتن كاترن يسرح له إثيوبيا قبل معات مسنو حاجاي التسالت أوزلا سراحة لمعات مسنو حزبا كابد خنتن تتصباينتن حارازوز وحسنا مقبي بمرقاز نسرناي التوصو زنابرة الشرف وطاون ناب كالوت نعبيت هاجر حقز تزخونو سراحتي التوعللو كاو حالفون سرناي سدد بمقبر شرف وطاين مركاب تليمات سرح زلا هاجريان أب أوان كرمتي كاب زركب فريات سرناي أب أوان حاجاي بالمعات مسنو زركب فريات زحشة مقانون كالي تأمته بكا كسرحلو كاب زقورو مخنياتات حاد أيو قبل معات مسنو حاجاي زنطفو حارستتون بحال سرحتهم كاب اوان اندا معبله يمصلهم مفراينة لمعات مسنو حاجاي نمدنفع زحجزو حدشتي تكنولوجيات حرشان مروص زرقي دقعن يقرب كمزلو تربحتي مسنو زخونو حارستوت يገልጹ أقولهم سانو أغنيان يوريا داب زبهالو عينتا دقعينا زرينا سربالع مدحانيتون تواهبنا نسيغنا اينا زراتنا دما نكنا خنينا زلنا مرت زري فرا لو لومي زبن صبقي زلو اب 1 هكتار 4 كونتال كنركب إليه زحسب كم حاجرون بلمعات مسنو حاجاي زركب فريات سرناي كب نمبال تأمته تواهبو بمسرحو أبوان كرامات يركب كاب زنبرأتوت زحشة فريات يركب كم زلون كام مينستر حرشا استرخب حابريتا يملكت قدم حموش عامتات أبوسن كبابتات عفار أوروميان كالوؤت كبابتاتن زتجمر لمعات مسنو حاجاي ناب كالوت كبابتات اندا سفحة يخيدلو نقابنت أبكل تشحن كلتان عامة مرت بلمعات مسنو حاجاي استشفن مريت حادم إتن 27 شحن كلتم إتن 46 هكتار رح نيرو أبكل التشحن 15 عامة مرت دما بمسنو حاجاي راح 1.3 مليون هكتار مريت بزرقات استشفن تخون 47 مليون كونتال سرناي مئكاب كم زتخاله كامل سر حرشا استرخب حابريتا يرد أبز عامة دما بلمعات مسنو حاجاي 3 مليون هكتار مريت بزرقات نمشفان تتلمو يسرح كم زلون تحبيريو ونده 3 مليون نو زندرو يقدنو أبز عامة 3 مليون هكتار نملمعينا تلمنا زلنا زي مسشفان كبابي انترأ أزي بزحيو أب 1 هكتار بمأخلاي 4 كونتالينا أب لمعات مسنو حاجاي نركب زلنا أب أوان كرمتي ببركة هاجر بمأخلاي إتوت انترأ 30 كونتاليو أزي زحشلو طاليو بمنصر مهرتي انترأ مالتيو بسانكي كوينات درقي استفلاليو بالعاتن أزيو استهاسي حرشا تقراي بمسنو نمكح حاسوون استفلاليو تعارتات يقبر كمزلو بيرو حرشا كل التقراي قاليس اللوم
ኣብ ዘመነ ምህርቲ 2015-16 ዓመተ ምህረት ብሰንኪ ዘጋጠመ ሰብ ስራሕን ተፈጥራዊ ሓደጋታትን ትሑት ፍርያት ከም ዝተረኸበ ዝገልጹ ዳይሬክተር ጉዳያት ኮሙኒኬሽን ቢሮ ሕርሻ ክልል ትግራይ ሚካኤል ምሩጽ ነዚ ንምክሕሓስ ዝተፈላለዩ መደባት ተሓንፂጾም ይስራሕ ከም ዘሎ ገሊጾም እዮም። ሕጂ በልጊ ተጠቀምቲ ዝኾና ከባቢታት ናይ 7 ወረዳታት ዝኾና ኣብ ዞባ ደቡብ ዝርከባ በዝሓ ናትና ማለት እዩ። ኣብ ራያ መኾኒ ራያ ለማጣ ናብ ኦፍላታት ከባቢ ጽጋዕ እዩ ዘለና ማለት እዩ። ስለዚ ኣብዚ እቲ ናይ ክረምቲ መፍራይነት ብዝተወሰነ መልክዕ ክንትካልና ኢልና ኣብተን 7 ወረዳታት ማለት እዩ ናብ 15,000 ሄክታር ሒዛ ነርና ዛጊድ ግን 2,548 ሄክታር ዝኣክል ብዝተፈላለዩ ዝራእቲ ዝሸፍና ኣለና እዚኦም ከዓ ብዕታር ብሳዕሳዓ ከምኡውን ሓደ ናይ ስርናይ ናይ ዕፉን ዝራእቲ ተሸፈኑሎ ማለት እዩ። ኣብ ክልል ትግራይ ኣብዚ ዓመት 54,956 ሄክታር መሬት ብመስኖ ሓጋይ ብዝተፈላለዩ ኣዝርእቲ ኣሕምልትን ፍረምረን ከም ዝተሸፈነ ኣይተ ሚካኤል ምሩጽ ሓቢሮም እዮም። ኣብ መስኖ ልምዓት ከም ክልል ብኣጠቃላሊ ዘለና ፖቴንሻል ዞባ ምዕራብን ሓዊሱ ወላቲ ናይ ዞባ ደቡብ ኣብ ናይ ካልኦት ኢድ ካልኦት ሓይልታት ኢድ ዘሎ መሬት እውን ሓዊስና 60,748 ሄክታር ዝኣክል ስፍሓት መሬት ፖቴንሻል ዘለና ፀጋ ማለት እዩ። ካብ ፀጋ ዝኻኒ ክሳብ ዝሓዚ ሰዓት ማለት እዩ 54,956 ሄክታር ዝኣክል ብዝተፈላለዩ ኣዝርእትን ኣሕምልትን ከምኡውን ፍረምረን ተሸፊኑ ይርከብ። ኣብዚ 179,632 ዝኣክሉ ተጠቀምቲ ሕብረተሰብ ወይ ከዓ ገባራት ተጠቀምቲ ገይሩ ካብዚኦም ከዓ 31,637 ዝኾና ደቂ ኣንስትዮ ይርከቡ ማለት እዩ። መናእሰይ እውን ኣብ መንጎኦም ኣለዉ። ድሓር ብኣንጻር እታወት ክንሪኦ ከለና እውን ኣብቲ ናይ መስኖ ሕርሻና ልዕሊ 121,000 ዝኣክል ኩንታል መዳበርያ ተጠቒምና ኣለና ክልቲኡ ዓይነት ኤንፒኤስን ዩርያ ማለት እዩ። ልዕሊ 8,600 ኩንታል ዝኸውን ድማ ዘርእታት እውን ሂብና ኣለና ማለት ዓዲልና ኣለና። ኣብዚ እዋን ኣብ ልምዓት መስኖ ፍርያት ስርናይ ዝተረኸበ ውፅኢታዊ ስራሕ ምቕጻል እንተተኻኢሉ ኢትዮጵያ ኣብ ኣፍሪካ ቀዳመይቲ መፍረይቲ ስርናይ ናይ ምዃን ዕድል ዘለዋ ሃገር ምዃና ሚኒስትር ሕርሻ ዶክተር ግርማ አመንተ ይገልጹ። የዝናብ መቆራረጥ እንኳን በክረምቱ ቢያጋጥመን በበጋ የምናመርተው ስንዴ ከክረምት ዱሮ ከምናገኘው በላይ ስንዴ ማምረት ትችላለች ኢትዮጵያ። ኣብ እዋን ክረማት ምቁራጽ ዝናብ እኳ እንታጋጠመና ኣብ ሓጋይ እነፍርዮ ስርናይ ኣብ እዋን ክረምቲ ካብ እነፍርዮ ዝለዓለ ፍርያ ስርናይ ክንረክብ ንኽእል ኢና። ኣብ እዋን ክረምቲ ዝፈርን ብመስኖ ሓጋይ ዝፈሪ ስርናይ እንትድመር ኢትዮጵያ ካብዚ ዓመት ጀሚራ ካብ ኣፍሪካ እታ ዝበለጸት መፍረይ ስርናይ እያ ክትኾን ማለት እዩ። ንፍርያት ስርናይ ምቹ ኣብ ዝኾኑ ከባቢታት ብዝተሳለጠ ስራሕ በክረምትን ልምዓት መስኖ ሓጋይን ብዝተሰርሑ ውፅኢታዊ ስራሕቲ ተቀራራቢ ፍርያት ይርከበሎም። ኣብቲ ዘፈር ካብ ዘሎ ውህሉል ዓቕሚ እንትርአ ልዑል ሸርፊ ወጻኢ ከርክብ ይግባእ ዝብሉ ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ኣብ ፍርያት ስርናይ ዝተረኸበ ውፅኢት ካብ መማሓየሺ ቁጠባ ሃገር ቦቀል ሓደ ምዃኑ ምግላጾም ይዝከር። ኣብዚ ዓመት 3 ሚልዮን ሄክታር መሬት ብመስኖ ንምልማዕ ከም ዝተተለመ እውን ብምሕባር ንልምዓት ስርናይ ሓዊሱ ውሕስና ምግቢ ንምርግጋጽ ዝሕግዙ ፕሮጀክትታት ንምዕዋት ዝተጠናኸረ ስራሕ ምስራሕ ከም ዘድልውን እቶም ቀዳማይ ሚኒስትር ሓቢሮም እዮም። 3 ሚሊዮን ሄክታር ነው ዘንድሮ የምናርሰው። ኣብዚ ዓመት 3 ሚሊዮን ሄክታር መሬት ንምልማዕ ኢና ተሊምና ዘለና። ካብ ዓሚ ብ1.7 ሚሊዮን ሄክታር መሬት ልበልጽ እዩ። ልዕሊ ዕጽፊ እዩ። ብፍርያት እውን ዓሚ 47 ሚሊዮን ኩንታል ዝኸውን ፍርያት ኢና ረኺብና። ኣብዚ ዓመት ድማ ልዕሊ 100 ሚሊዮን ኩንታል ፍርያት ንምርካብ ትጽቢት ይግበር። እዚ ኣብ እዋን ሓጋይ ጥራሕ እዩ። ፍርያት ስርናይ ሓጋይን ስርናይ ክረምትን ሓዊሱ ልዕሊ 6 ሚሊዮን ሄክታር መሬት ኮይኑሎ። እዚ ኣዝዩ ዝረአ ዕቤት እዩ። ብብርካ ሃገር ዝተለምናዮ ኣዝዩ ሰፊሕ ስለ ዝኾነ ኣብዚ ዓመት 3 ሚሊዮን ሄክታር እንተዓዊትና ፍርያት ስርናይ ክረምትን ሓጋይን እንትድመር ከምቲ ዝበልናዮ ሰደድ ንምግባር ጥራሕ ዘይኮነስ ንብዙሕ ነገር ክውዕል ይኽእል እዩ። ቀደም ነፍርዮ ካብ ዝነበርና ብብዙሕ ዕጽፊ ስለ ዝኾነ ነዚ እንተዓዊትና ጥራሕ ኢና ካብ ምልማን ምግቢ ነፃ ዝወፀት ኢትዮጵያ ክንረጋግጽ ንኽእል። እዚ ብስራሕቲ ክራማት ጥራሕ ኣይረጋገጽን። ክረምቲ ምስራሕና ጽቡቕ እዩ። እቲ ኣብ ክራማት ዝነበረ ዝራእቲ እንትእከብ ሃጋይ እውን ክንሰርሕ ኢና። ሃጋይ ምስ ወዳእና ድማ ኣብኡ እንዳሃለና ስራሕቲ ክራማት ክንቕጽል ኢና። ሌማት እውን ከምኡ ሓምለዋይ ኣሰር እውን ብተመሳሳሊ። እዚ ኩሉ እንትድመር ምዕባለ ኢትዮጵያ ብዘይጥርጥር ክነዕውቶ ኢና።
ኢትዮጵያ ብስራሕቲ ልምዓት መስኖ ውሕስና ምግቢ ህዝባን መረጋጋጽ እተሳልጦም ዘላ ንጥፈታት ዕውታት ንክኾኑ ዝተፈላለዩ ላዕለዎት ሓለፍቲ ስራሕ መንግስት ኣብ ዝተፈላለዩ ክልላት ይሳለጡ ዘለው ስራሕቲ ልምዓት መስኖ ዑደት ብምክያድ ኣብቲ ዘፈር ዘሎ ምዕባለን ምምሕያሽ ዘኽእሉ ሓሳባት ዝህብሉ እቲ ኣወንታዊ ኸይዲ ኣብ መላእ ሃገር ክሰፍሕ ዘኽእል ልምድን ተመኩሮን ናብ ካልኦት ከባቢታት ክባጻሕ ይገብሩለው። በየክልሉ ተንቀሳቅሰን እንደዚሁ የክረምት ጊዜ ድጋፍ እና ክትትል ስናደርግ ቆይተናል። በብክልሉ ተንቀሳቂስና ንስራሕቲ ክራማት ሓገዝን ክትትልን እንዳገበርና ጸኒሕና ኢና። ሕዚ ድማ ቶም ዝተሰርሑ ስራሕቲ ኸይዶም እንታይ ይመስል ንቐጻሊ ዓመት እዋን ክረምቲ ዝሕግዙ ስራሕቲ ካብ ብሕዝኡ ክጅመሩ ኣለዎም ዘሎ ኩነታት ንርኢና ዘለና። ኣብ ልምዓት ሃፍቲ ተፈጥሮ ኣብ ዝራእቲ ፈልስታት ምትካል ዘለዎ ኩነታት ተዓዚብና ኢና። ትቐንዲ ነገር ኣብ መላእ ሃገር ተመሳሳሊ ነገር ንክመጽእ ሓገዝ ምግባር ምክዝታል ምግምጋምን ግብረ መልሲ መሃብን ከምኡ እውን ብብርካ ሃገር ዝተወደበ ለውጢ ንክመጽእ ዕላማ ዝገበረ እዩ። ይሄ ቀደም ሲል ለልማት ያልዋለ መሬት እዚ ቅድም ኢሉ ንልምዓት ዘይወዓለ መሬት እዩ። ይኹን እምበር ኣብዚ እዋን ኣብቲ ክልል ዘሎ ሃፍቲ ብምጥቃም ሰደድ ክግበሩ ዝኽእሉ ፍርያታት ይፈርዩሉ ኣለዉ። ቴምርን ካልኦት ፍረምረን ዝለምዑ መሬት ሕርሻ ርኢና ኣለና። ምስ ልምዓት ትሩፋት ሌማት ተተሓሒዙ እውን ብፍላይ ስራሕቲ ምርባሕ እንስሳት ዘለውሉ ኩነታት ርኢና ኢና። ቀለብ ሕርሻ ዝፈርየሉ እውን ተዓዚብና ኢና። እዚ ሰደድ ንምግባር ዝውዕል እውን እዩ። ካብኡ ሓሊፉ ሓረስቶት ዝኸባቢ ነዚ ቴክኖሎጂ ተጠቂሞም ንቐጻሊ እውን ብዛዕባ ከሳፍሕሉ ዝኽእሉ መገዲ እውን እንዳተዘራረብና ኢና። እዚ ዑደት ብዙሕ ልምዓት ተመኩሮን ዝተወሰደሉን ብዝበለጸ ድማ ዘሎ ሃፍቲ ንምጥቃም ምግፋሕ ከም ዝግባእ ርኢና ኣለና። ክልል ዓፋር ብዙሕ ሃፍቲ ኣለዋ። ሃፍቲ ማይ መሬት ኣለዋ። ኩነታት ኣየር ዝኽልል ንብዙሓት ስራሕቲ ሕርሻ ኣዝዩ ምችው እዩ። ይኹን እምበር ዝተዋደደ ሓገዝ ክልልን ፌደራልን ከድሊ እዩ። ኢትዮጵያ ብምግቢ ዓርሳ ንምኽኣል ኣብ ዘፈር ሕርሻ ንዘመዝገበቶ ውፅኢት ትካል ምግቢ ሕርሻን ውድብ ሕቡራት መንግስታት ፋኦ ኣፍልጦ ሂብዋ እዩ። ውሕስና ምግቢ ንምርግጋጽን ሕርሻ ንምዝማንን ብዝብል ዝተጣየሸ ትካል ምግብን ሕርሻን ውድብ ሕቡራት መንግስታት ፋኦ ኢትዮጵያ ኣብ ዘፈር ሕርሻ ንዘመዝገበቶ ውፅኢት ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ዝሃብዎ ኣመራርሓ ብኣብነት ጸሪሕሎ ሜዳል አግሪኮላ ድኽነት ንምንካይ ውሕስና ምግብን ቀረብ ምግብን ንምርግጋጽን ንዝሰርሑ ፍሉጣት ሰባት ዝወሃብ ትዝዓበየ ሽልማት ፋኦ እዩ። ኣብዚ ሓለፉ 5 ዓመታት ኢትዮጵያ ተግባራዊ ትገብሮ ብዘላ ሃገር በቀል መማሓየሺ ቁጠባ ውፅኢት የምጽእ ከም ዘሎ መርአያ ምዃኑ ግን ተሓቢሩ እዩ። ኣብ ሃገር በቀል መማሓየሺ ቁጠባ ዘፈር ሕርሻ ጠመተ ካብ ዝተገበረሎም ዓውድታት በቀዳምነት ዝጽራሕ እዩ። መርሃ ግብርታት ሓምላዋይ ኣሰረን ትሩፋት ሌማትን ሓዊሱ ኣብ ልምዓት ስርናይ ዝተመዝገበ ዓወት ኢትዮጵያ ነቲ ኣፍልጦ ክትረክብ ከም ዝገበራ እውን ተሓቢሩሎ። ዓለም ለኸ ትካላት ኣብ ውሽጢ ዓዲ ንዝተሰርሐ ከምዚ ዓይነት ኣፍልጦ እንትህቡ ዜጋታት ኣብቲ ስራሕ ንምትእኻብን ንምውፋርን ዕዙዝ ግደ ከም ዝህልዎ ድማ ሰብ ሞያ ይዛረቡ።